ناکو میرداد، ناکو، ناکو میرداد۔ بس، بس، برو دکان پاچ کن، بس ناکو۔ دکان نبی، دو کلوب۔ اینو چنکہ پرق کو؟ دکان ءَ جاہے گوشن کہ چیزوک بہای کنن۔ ویدیو کلوب جاہے گوشن کہ فیلم بہای کنن۔ او خیلی خوب، بس برو تو ویدیو کلوب پاچ کن کہ تی مشتریان پرن ها۔ مشتری نہ، مشتری کسی گوشن کہ چیزوکو گیپتی، بٹاگی، گرجے، آدانسی، پوپکی، ہنچین چیز۔ شی گوشن چاروک۔ خوب، ہمیش ما یک ماہی آتگ شہر، تا این کسی زوانی در یارتگ پما۔ بس برو وتی ویدیو کلوب پاچ کن کہ تی چاروکان منتظرن۔ ہاں، تو چی زانے؟ چاروکان شپ تا صبا نشتن فیلم چارن، الان وابه۔ به من چی؟ من گوشتم پسه تی دستا شاکی می‌بیتن۔ تی جلو تو صلاح گیتر زان۔ پدا کش برو۔ پدا۔ پدا دکان پاکن۔ تی تی آسکو۔ دکان نہ ناکو، ویدیو کلوب۔ دکان کہ گوشے یعنی چیز میزکی با کنن، وسایلی چیزی ما شما وریں۔ تو انگہ ہمشی نزانے۔ دکان نہ، ویدیو کلوب۔ منی ہبرا بوات برگردیں۔ پدا، پدا دکان پکن۔ دکان۔ زانتکاری بوتا ہمشی بہ ما۔ اے۔ اے میرداد۔ چی حاجی؟ مروچی را ویدیو کلوب پچ کن، ہیں؟ انشاءاللہ، بہ امید یکیں اللہ انشاءاللہ پچ بیت۔ چنے ساعت 2 تی دستان، گوہر کجا؟ دورے۔ زی من گونی ہم کلاسی شتم بازار، شر پہ وتم زو۔ تو ہم لوٹے؟ ہاں، پر من ہم یک صورتی ہم گر۔ صورتی؟ ہاں۔ باش۔ بابا ماہیں؟ جان بابا۔ مروچی تو ساعت چند تا کلاس ہے؟ مروچی من تا 10 ہلاس۔ مروچی ماشینی زوتر بگر بیا۔ مات دانتانی درد کنتے۔ دوشی تا سبا درد دانتا ہر چی کس بدوتا وارتے۔ بیا پول ہم زو۔ باشه، بلے من مروچی وتی ہم کلاسی آناں قرار نشتم، لوٹیں بریں دانشگاہ درس بوانیں۔ پولم نہ لوٹیں، داریں۔ ہو، نبی باندا برے دانتانی درد کنتے۔ من باندا امتحان داریں۔ نہ لوٹ، دانتان درد کمتر، تو من صبر کن تا تو بیائے۔ آئی درس بر رو پہ درسان رسی۔ گڑا خوبیں۔ شما پای زو شما رسین رو ملک من حساب کتاباں باغ ناری منته۔ برو محبت جان، برو۔ نوبر جمع کنی؟ خوب آماده ببین۔ کئے؟ پاچ بو؟ باش۔ سلام علیکم۔ وعلیکم سلام تروی۔ چی بوتا؟ دوشتر من درد دانتانی گپتا، ہچ ویل کن من نہیں۔ اے دوشتر تو اشتان چہ بمان ہچ کاریت نکو؟ چونم کرت تروی؟ ہرچی کورس کپسول تہ دوار ہست دوش روپت وارتوں، بلے ہچ دردی بند نبو۔ مجبور برون دکتر دپ کشی دوری بدنتے۔ نا، نا، اشتباہ مکن ندرو۔ من ہنچ بوتوں۔ بگند دل صاف یا رستوں۔ من دانتاں ہنچ درد کرت، من رپت دوار گہاروں، درمانی پر کرت۔ من ہگاں پہ تو درمان یاروں، برے دانتاں سالمین تو مکش۔ سلامت بتروی رون دکترا۔ ول کئی دکترانا، مگہ ہمسایہ تو مرتہ؟ سب کہ الان یایاں۔ وش تروی۔ یا اللہ۔ بفرمایید۔ سلام علیکم۔ وعلیکم سلام دادا، جوڑے سلامت ہے؟ او، چواشی چوکی، چواشی چوک وش صورتی۔ تو بچلکی ہے، دوترکی ہے؟ بچلکی ہو۔ او، ہو بے، چنک ہیج مکن۔ تو طاقت کن، من دانتان از درد کرت، من رفت دوار گاران، درمانان پیم کرت داتا۔ کشتی من ہشتہ کنان دی، بے درد بوت۔ تو الان تحمل کن۔ من الان شرش کنم، ویلان تو۔ اے دوشی تا سبا تو درد کشت، نتونم دادارے صبر کنت، من شان شر کنم۔ بینم کلانتے ہنچی ہما دانتان تی اولی اولی بی۔ اوہ، چونیں درد کن۔ اے مادر، صبر کن، الان معلوم۔ الان، الان، الان۔ صبر۔ الان شان دیان کلانتی دل تی دانتان، ہما دانتان بی۔ بیچارہ نگی کچھ درد۔ شان چہ درمان وشیں۔ چی آشان؟ درمان دانتان دردی۔ اوہ، اوہ، اوہ۔ چکری کلانتی ہستی۔ چین درد چو درد کنت، درد بند نبی۔ آہ، اوہ، کشت منی دردا۔ ام چار ایک منی کلان دانتانو چار من بیر کو ہو بو۔ تا زاگی نے، تحمل کن، اینو ترو روزاتون درمانی کن تی دانتانا۔ بیا ماما سنگی شی گرم کن بیار۔ اوہ، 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 اوہ۔ اوہ، کشت من دانتان۔ بیا ترو روزاتون سیکن خوبه؟ آه، دست درد مکن، خوبه ندرو۔ نه ماما، تحمل کن ندرو، بے درد بی۔ الان شر بی، الان۔ یا ترو برین کاب دے دون ریچی۔ چطور سوکی جنی میشی؟ ایک کاب دے۔ چطور سوکی؟ چه دندان دردی مردم چش که وت کشی؟ آه، برسر برو، برسر، برسر. بس؟ نه، 45 دقیقه مانتا. آه، برو، برو، برسر. این برو، این برو. این برو، ها، این برو، این برو، این برو. این برو. این برو. تا کجا بیایدم؟ ماسی بیایدم یا میوه بر؟ ناکو اذیت مکنه. بچه بیدا. چی بده منه؟ نه، مال منی. بدی منه؟ مال منی. بدی منه؟ چنکه بی‌ادبه. هیچ ہوٹل ٹوترے سرت نبیتے. وش جان تو. ترا نصیب نبو. باز ناراحت نبو، ناراحت باش، باز دانتان بے درد بی، دوا تشتا، چون بکنه، هرچی دوای بر کنه هیچ. سلام. وعلیکم سلام، خانم مهندس. نه چند روشه؟ سلامت بشی، پچر زاگ زهیره. دانتان درد که، انشالله دوام پر کرت خوبی بیت. صبح وشین چای باز وارتی. خوبه بی. عجب شما شما سری جته. یا تا گنجی سری بجنه دانتان درد کشی چی گرفته؟ زیاد صبح که تو سر خوبی ده چی؟ نه چار نش. مبارک این چاشین زیاستین، انجا دو دیمه. اول مرتو پرکاری گرین، گردی سوشید، پیرزارو که درسا چر گرفتو. ماشاءالله، بیا جنین وتا چمان کشان دوتا. پچه پوچی وصل کنی؟ از چیز بازه. مثلاً پارچان هست 100,000 تومنی بی بجنی. می همسایه رحمان جنگ افتاد، خدایاری جنگ افتاد، علی جنگ. سبزی ڈگاراں، کشت و کشاراں، ہارانی موسم، باغ و بہاراں۔ سبزی ڈگاراں، کشت و کشاراں، ہارانی موسم، باغ و بہاراں۔ باغانی توکا کوکو تواریں، پلانی موسم انچو بہاریں۔ سبزی ڈگاراں۔ بخشش بینی براس، نی زاگ شما را اذیت کرتہ۔ نہ، ما ہنچو سنگت بوتیں، ہنچو وش وش، ٹیٹ برابر۔ راستی آب میوہ ای وا؟ ہاں، تا آخری قطرہ چوپتی، مار صلاح یا نجت۔ اللہ شما را عزت دہ، شہ زیر شی لاپ کاری نکن، من دارون رو بلکہ شی لاپ کار کن۔ دارو؟ باشه، خداحافظ۔ رخصت ڈالے، رخصت اللہ۔ دارو؟ دارو تے کوتا؟ انہیں دارو بارے۔ چا؟ آزا کورس وارتنت کہ وت دکتر ہر چی گندے ورے۔ یہ جر دار محلی وارتنت کہ روز ہاتون دکتر تے۔ بابا، پہ وت رحم نکنے، پہ زاگا رحم کن۔ من چیزاں گوشت، من دنتاں ہنچو تو من استفادہ کرت، من ہم کم کہ زو چارے من بلکہ درد کمتر بیتے۔ تو قرصا بر۔ یه شعر را نوشته: دندان عفونت کرده را ابتدا باید با مصرف آنتی‌بیوتیک آرام کرده و بعد پر کرد. شا، ما شما وت تہ ہمے دوار وانندہ و زانتکار ہے۔ اگر شما دنبال ہمے جنبل جادوئے۔ نہ، تقصیر نیه۔ مگه صبح برتین درمانگاه یه بلا سره نیاد۔ بخشش بی گنجی جان۔ تر تقصیر نیست۔ تقصیر روزاتونی که ادعا کن دکتر، ہر چونی جردار گندی پہکن مان ریچی۔ تو اون تقصیر نه، تو دور درس دانشگاه پدا بوتگی۔ خب اشکال نیست۔ شما چیه؟ منی گوہار مروچی رفته پتی جندا پچ گپته۔ خوبیں باغچہ یت کشتہ۔ حاجی، ما دی ایرانشہری ہوا خوبه۔ ما اونگو به قول آری درچداران کشین، ہم سبزن، ہم مردم شه میوانش استفاده کنت۔ زحمت که دارنت، بل خب خوبن دی، مردم ہم چاریتش باید یک صفایی داریت۔ السلام علیکم۔ و علیکم السلام۔ گڑا مردہ تو مروچ کلن بہ دیم شو دارے۔ ما ترا کمتر یہ دے، گشتر آنگورے۔ شرا چونه؟ خوب نه بازی۔ خدا مکہ آدمیزاد چیزی که وا برے مسازیت۔ این مردم دل روتی که په تال پلیچ وارتری چی۔ بلکہ اگه ہنچی بیتیں، بنی درمانگاہ۔ چای سر نبی۔ تو برو جس۔ بسم الله۔ انچ دپا پاچ کن، شما چون راست۔ دست درد۔ خدا شما را عزت بده۔ خدا شما را خیر بده۔ که دوار دو مارا چند روچ گزدگا راحت زندگی نکو۔ انشاءالله خدا زنده بیلی مارا، ما هم بتونی پہ شما یک کاری بکنی۔ من یک عرضی من هست۔ خیر حاجی، گوش۔ من زانم شما برای درس و دانشگاه ماهی باز باز زحمت کشید۔ ولی تا الان من نهشته دلمانده چیزی بیته۔ شکر خدا۔ این کرو هست دستم به دپم برسیته۔ من و پولی بدم۔ تو ماهین پول مده۔ پول؟ حاجی، من سر کچ نوارم، چه پولی؟ هیچی۔ همه ساعت پوچان۔ ساعت و پچ؟ من نزاناں۔ تو نداتہ؟ من ایشی ہبر صحیح نہ حاجی۔ گڑا کجا یارتہ؟ واللہ من نزاناں۔ ماہین تہ شمن گہتر درست کنے۔ ماہین دوتر کہ پہمیدہ ینے۔ شمن جست کن، تو آرا جست کن۔ حتما جواب جوانیں پرتہ داریت۔ ہاں۔ صباح تے من تے ہمیشہ شی بشو۔ گڑا من جستی کناں یاں بہتر نے۔ جست کن۔ شی کجا یارتہ؟ اللہ مردم۔ اللہ، اللہ مردم داد من برس۔ اللہ مردم۔ لاپ دار بابا، ہم نونو جوڑ۔ اللہ مردم۔ چه حالکی تا؟ تو حق نی وتی کار بکنے۔ تو وتی کار بکنے۔ آبرو چند سال نے۔ دختر اینکہ گستاخ بیتے؟ نزانوں۔ نلوٹوں ہم بزانوں۔ بلے بابا، تو سب کار تو اے کرو، اے کرو، نزانتے کہ مردم باز راہ۔ شان کجا برے؟ بیارش بدے من۔ او مرتو۔ تو تے کار آبرو حیثیت چندی سالہ خاندان مرد بو۔ چنانی داری دوتک، اینکہ گستاخ بیتے۔ اینکہ تو فکر نکو۔ اینکہ فکر مردم باز راہ کپے۔ ہزار یک بہتان دل۔ چون بوت حاجی؟ او حاجی۔ چی چون بوت حاجی؟ چی چون بوت حاجی؟ حاجی۔ پچے کہ خشم تو بابا جان، چون بوت؟ اے بابا، آبرو من تی شہر شوار را۔ چی بوت حاجی بابا جان؟ من تو دل کم کہ لہمتر خبر دی، بزان چی بوت؟ چی بوت؟ آبرو حیثیت من را۔ من کاش من تو دانشگاہ، بی دانشگاہ و درس و مشق و شہر بوتینو من باز۔ خیر، خو تو کم کہ لہمتر خبر دی، بگو چی بوت تو من بزانم؟ اے بابا، چی بوت؟ اے گوانزہ تے مہندس جوز کر۔ تب گو ماہین بابا چیہ بوتہ؟ اطلاع بوتہ۔ نیم کلاسی اشانی تابلو نقاشی ہم خوشش اتک۔ انا پامو بہا کرتو۔ ہمشی؟ ہمشی تنکہ خشمہ؟ خشم مبو؟ چطور خشم مبو؟ پچی نقاشیان بہا کن؟ اگر ای پول پکارت، من وتی بگوشتی۔ اگر من بمرتیں، اون گوشتش حاجی مرتہ، ولی اگہ زندوں پچی؟ خدا مگہ بابا جان، جبری شما دمت۔ پچے نقاشین بہا مکنتے؟ ہنر مال ہمے چیزان انت۔ ہن یکی ودی بوتہ ماہین ہنر ارزش اری زانتہ، نقاشین پہ بہا زورتگن۔ واللہ تنا با ناراحت بو، تو بری دوتر کو افتخار کنے۔ افتخار کنوں، خوشحال و شادان و گل و، بلے مردم باند راہ کپہ، آ دوت آج میرہانی واشی تے شر نقاشی بہا کرتے۔ نزانوں، یکی گوش آ دوت حاج میرہانی پہ پول دانشگاہی گواشی کار کنتے۔ چون کنوں گڑا مردم؟ چی جوابش بدوں مردم؟ او حاجی، تو چہ کہ حوصلہ دارے واللہ۔ تئی سر سلامت ببیتیں۔ ہمے کہ سالم نشتے وتی خانوادہ زندگی کنے، ہمشی ہم بازیں۔ اللہ وقت دل جوڑ تو اللہ۔ بیا، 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 لیوان داون بو، انشاءاللہ خوب۔ انشاءاللہ بو۔ چلال حاجی جان، ماہین ہنرمند انت۔ ہنرمند وقتی یک چیزی را جوڑ کنت، انگار کہ پہ جامعہ و جوڑ کرتہ۔ ہنو یکی ودی بوتہ، ماہین ہنر ارزش اری زانتہ، نقاشین زورتگن۔ واللہ یہ زمانہ کم کس ودی بیت کہ ہنر قدر بزانت انت۔ ملت تمام ترا درست کنن حاجی۔ پہکن زاننت کہ خدا حاجی میران بہ اندازہ داتہ کہ جن و زہگی خرجہ در بیاریت۔ بابا نبخش۔ بابا نبخش، تو اجازہ گپتے۔ بلا، بلا آخری کہ اول بابری کار سرا، نی دستانی جند جیبے تبی۔ فکر نکنوں شما اینکہ ناراض بے۔ چہ دیگہ دیمتر شما نشیم بابا۔ بابا، نقاشی چہ کہ بہا کو؟ خوب یادات یا نہ؟ ہاں بابا جان۔ تو خوب قیمتی دات۔ چی، چی بوته تو ملک سرا هشت پاکی تو گنو کرته؟ روزاتون حال خراب بوته. روزاتون چون؟ تو روزاتون من پانی گدالی و بچونی با حالی خراب بوده دفعه. ای کلندی دنتانی رفته دگواری داغی که هنو سملی کرته. ناکو گلزار توار که تا اورژانس برینی. اوهو، دا رحم کن، ما بلا تی سری آرته، منی سری باری من سر چیه بیایته. او لال گلزار، گلزار، او گلزار. چی کندر جان؟ جنینی تواره. تو برو بابا چا. یا الله، چی کندر؟ بابا، یکی بیا مرا جمع بکن، بابا. چون بوته دادی؟ روزاتونی حال خراب بوته. روزاتون چون بوته؟ آی که مروچی هم دگشت خوب بوته. کلندی دنتانی رفته درگواری داغی کرته، هنو سملی کرته. هنو چونه؟ هنو تپی کرته، ورته وری هبر کنته. مروچی چوک من دوا داته بهتر بی، هیچ کنه هیچ. آ دوا، آ دوا وتی کاری ہوب کو۔ اوہ، تحمل نی۔ بلے من برے اورژانس۔ حاجی، اشرک برے اورژانس سر روزاتون هم گوه برے تلال۔ اوہ۔ نه، شوری ته دوار، ما صدا خوب نه۔ تو روزاتو تو که یو۔ برو۔ ناکو خوبه به۔ برو۔ برو۔ بیا، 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 بیا۔ یواش، یواش۔ بیا۔ حاجی شرب دار کمک۔ بیا، بیا، بیا۔ یا الله، تو۔